کیا خیال ہے؟ پھوت ڳئی، آکڑ ڳئی۔ ایہو جیہاں بندہ اللہ کوں بڑا پسند ہے، جیڑھا بندہ اللہ دی بارگاہ اچ معافی چا منگے، اللہ دی بارگاہ اچ۔ ایں واسطے میرے بھائیو، دوستو، معافی منگݨ دی عادت بݨاؤ، معافی منگݨ دی عادت بݨاؤ۔ جیڑھا بندہ اللہ دی بارگاہ اچ معافی منگݨ دی عادت بݨاوے، اللہ کریم اوندے سارے مسئلے حل کر ݙیندا راہوے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے غلطیاں کوں اللہ دی بارگاہ اچ پیش کروں، اپݨے ہتھ دراز کروں، دست دعا پھیلاؤں، اللہ دی بارگاہ اچ عرض گزاری کروں کہ یا اللہ ساکوں معاف فرما ݙے، یا اللہ ساکوں معاف فرما ݙے۔ جیڑھے ویلے بندہ اللہ دی بارگاہ اچ معافی دی عادت بݨیندا ہووے، میں اڳلے جملے بیان پیا کرینداں، سارے بھراویں کے گزارش ہے، میرے جملے ضائع نہ کرائے۔ جیڑھے ویلے بندے دی عادت ہووے اللہ کے معافی منگݨ دی، ایجھے بندے کوں اللہ کݙہیں سزا تے عذاب نہیں ݙیندا۔ مہنگائی کے بچݨا چاہندے ہو، پکڑ کے بچݨا چاہندے ہو، قتلیں کے، چوریں کے، شرابیں کے بچݨا چاہندے ہو؟ کیا خیال ہے؟ تھوڑا جیہا اڳتے تھیو ساتھی، اڳتے تھیو، آؤ اڳتے تھیو، سارے ساتھی اڳتے تھیو۔ بچݨا چاہندے ہو نا؟ میرے بھائیو، ݙسو، بچݨا چاہندے ہو؟ تاں کیویں بچسوں؟ معافی منگݨ نال۔ جیڑھا بندہ اللہ دی بارگاہ اچ معافی منگے، اللہ اوندے سارے مسئلے آسان کر ݙیندے۔ ہݨ ݙیکھو، میں تہاکوں دلیل ݙیواں۔ معافی منگݨ والا بندہ، اللہ اوندا عذاب ختم کر ݙیندے، اللہ اوندی پریشانی دور کر ݙیندے۔ کیا کر ݙیندے؟ یونس علیہ السلام دی قوم، 10واں سپارہ ہے۔ یونس علیہ السلام دی قوم، اللہ پاک نے حضرت یونس علیہ السلام دی قوم دا ذکر فرمائے۔ جیڑھے ویلے حضرت یونس علیہ السلام ناراض ہو کے لڳے ڳئے ہن، مچھلی دے پیٹ اچ لڳے ڳئے ہن، تے حضرت یونس دی قوم تے اللہ کریم دی ناراضگی آ ڳئی، اللہ دی پکڑ آ ڳئی، اللہ دا عذاب آوݨ لڳ ڳیا، آسمان دی رنگت تبدیل تھیوݨ لڳ ڳئی ہے، نیلا تے کالا تے رنگ وٹیجݨ لڳ ڳئے۔ ساری قوم نے ݙٹھے بھئی اے آسمان ایویں بݨدا پئے جیویں حضرت نوح علیہ السلام دی قوم تے بݨیا۔ ول پتھراں دیاں بارشاں آیاں، ول اتے اللہ کریم دا قہر آیا، ول سیلاب دے ریلے بݨ ڳئے ہن۔ اے وݙیرے، وݙیرے، وݙیرے جیڑھے وݙ وݙیرے ہن، حضرت یونس نبی دی قوم دے، سوچیندے ٻیٹھن جو کدھائیں اساں اللہ دی پکڑ اچ تاں نسے آ ڳئے، ساݙے واسطے عذاب تاں نہیں پیا تیار تھیندا، ہݨ کیا بݨسی؟ اللہ پاک آ کیا بݨیا؟ اللہ فرمیندے، ساری قوم رل کے ایمان قبول چا کیتے نے۔ حضرت یونس دی کنڈ پچھوں یونس نبی دی نبوت چا منی نے، میں اللہ دی توحید تسلیم چا کیتی نے۔ ول ایمان قبول کرݨ دے بعد وت گھر نہیں ٻہے تھئے، وت ٻاہر نکل آئے، چٹیل میدان اچ آ ڳئے۔ آ کر کے سارے وݙے چھوٹے مرد عورتاں جیڑھے وی ہن، اپݨے حتیٰ کہ جانور تے زناور وی اپݨے نال ٻاہر کڈھ آئے۔ اللہ پاک فرمیندے، جیڑھے ویلے سامݨے میدان اچ آئے، سجدے دی حالت اچ پئے ڳئے تے میں اللہ دی بارگاہ اچ رو پئے تے معافی منگدے رہ ڳئے، معافی منگدے رہ ڳئے، معافی منگدے رہ ڳئے۔ میݙے قہر کوں ایویں ݙٹھے نے، عذاب بݨیا ہویا ݙٹھے نے تے معافی اچ پئے ڳئے۔ او تک ننے سجدے توں سر چاتا جے تئیں اپݨی ننے منوائی۔ آخر کار میں اللہ پاک کوں انہیں دے معافی دا انداز اینجھا چنڳا لڳا۔ میں اللہ پاک نے انہاں دی معافی والے انداز کوں ݙیکھ کے میں اللہ نے بݨیا بݨایا عذاب ختم فرما ݙتا۔ اللہ دے بھرم کوں، اللہ دی عزت کوں، اللہ دے وقار کوں ملحوظ خاطر رکھ کے بندہ شرمندگی دا اظہار کر کے ہتھ ٻدھ کے معافی دا اگر طلبگار بݨے تے اے گناہگار بندہ رب کوں ٻہوں پیارا ہے۔ عام طور تے تہاݙی ساݙی روٹین اے ہے کہ جیڑھا بندہ گناہگار ہووے نا، اساں اوندے نال نفرت بڑی کرنے۔ جیڑھا بندہ غلطی کرے، جیڑھے بندے کے خطا تھیوے، جیڑھے بندے کنے جرم تھیوے، اساں سارا علاقہ اوندے نال کیا کرنے ہیں؟ نفرت کرنے ہیں کہ یار اے بندہ چنڳا کوئی نہیں۔ بھاویں او برائی ساݙے اپݨے اچ ہی کیوں نہ ہووے، اپݨے آپ کوں چنڳا آہدے ودے ہوسوں، ٻئے کوں چنڳا نہیں سی سمجھدے۔ غلطی ساݙے اچ ہی ہوسی، لیکن اساں آکھسوں، ݙیکھ یار، فلانا بندہ ہے، اوندے اچ اے غلطی ہے، اوندے اچ اے غلطی ہے، اوندے اچ اے غلطی ہے۔ لیکن اللہ تبارک و تعالیٰ نے پورے قرآن و حدیث دے تساں دلائل سامݨے رکھو، اسلام اگر ایمان کوں تساں سمجھدے ہو، تے اللہ سوہݨے نے گناہگار بندے نال نفرت نہیں کیتی۔ اللہ نے کدیں گناہگار کوں گناہ دا طعنہ نہیں ݙتا۔ اللہ تبارک و تعالیٰ نے کݙاہیں گناہگار بندے نال غصہ نہیں کیتا۔ گناہ تھی ویندے، غلطی تھی ویندی ہے۔ اے کیویں تھی سڳدے؟ ہوں انسان تاں ساݙے کہ غلطی نہ تھیوے، کوئی انبیاء تھوڑے۔ اے تے نبیاں دی جماعت ہے روئے زمین تے، جنہیں کنے غلطی ناممکن ہے۔ پیغمبر معصوم ہوندن۔ باقی اساں تساں، اوئے میاں، جتنا کوئی بندہ ولی بݨ ونڄے، جتنا کوئی بندہ صاحب تقویٰ بݨ ونڄے، اوندے کنے کوئی نہ کوئی کمی کوتاہی ضرور تھیندی ہے۔ جے نہ تھیوے، ول ساکوں بشر کون آکھسی؟ امت کون آکھسی؟ انسان کون آکھسی؟ آخر نبی تے امتی اچ اللہ نے فرق ہی رکھݨا کہ نہیں رکھݨا؟ ضرور کوئی نہ کوئی، وݙے وݙے اللہ دے ولیاں کولوں غلطیاں تھئے، وݙے وݙے نیکوکاریں کنے غلطیاں تھئے۔ انسان ہے، نسیان دا پتلا ہے، خطا تھی ویندی ہے، لیکن او خطا کوں اللہ کیڑھے ویلے نفرت کریندے، اللہ کیڑھے ویلے غصے دا اظہار کریندے، اللہ تعالیٰ کیڑھے ویلے ناراضگی دا اظہار کریندے، اللہ بندے کوں ذلیل کیڑھے ویلے کریندے، سزا کیڑھے ویلے ݙیندے؟ بندے کوں اللہ غلطی دے بعد ڈھیل ݙیندے، مہلت ݙیندے۔ جے بندہ ول غلطی کرے، اللہ ول مہلت ݙیندے، اللہ ایویں مہلت ݙیندا رہے۔ مہلت کیوں ملدی ہے؟ تاکہ بندہ اللہ تعالیٰ دی بارگاہ اچ اپݨی غلطی کوں منے، اقرار کرے اور آوے معافی منگے۔ اللہ دی ہک صفت ہے کہ اللہ معاف کر ݙیوݨ والی ذات ہے۔ اللہ غفور الرحیم ہے، اللہ الغفار ہے، الغفور ہے۔ اے جیڑھی صفت ہے گناہگاراں واسطے تے ہے۔ اللہ اوں ویلے ناراض تھیندے جیڑھے ویلے بندہ اپݨے گناہ کر کے گناہ تے اڑ ونڄے، ضد کرے، اوکوں شرمندگی نہیں تھئی، احساس نہیں سی تھیا، او شرمندہ نہیں تھیا، معافی دا طلبگار نہیں بݨیا، بلکہ ہتھوں کوں بڑے فخر نال بیان کریندے لوگیں دے سامݨے، آکڑ کر کے، تکبر کر کے، اکڑ کر کے، او بڑا اوندا تذکرے کریندے۔ جیڑھا بندہ گناہ تے اکڑ کرے، اللہ اوندے نال نفرت کریندے، اور جیڑھا گناہ کوں اپݨے ہتھیں دی ہتھیلی تے چا کے اللہ دی بارگاہ اچ آ کے شرمندگی دا اظہار کرے، اللہ اوکوں معاف کر ݙیندے، اور اے بندہ اللہ کوں بڑا پسند ہے۔ بلکہ بعض لوگ جیڑھے معافی نہیں منگدے، انہیں دے بارے اللہ تعالیٰ نے فرمائے کہ اللہ اگر چاہوے تے انہیں کوں اللہ ختم کر ݙیوے، اللہ ٻئے بندے پیدا کرے جیڑھے بندیاں کنے غلطیاں تھیون تے او ول اللہ دی بارگاہ اچ آ کے معافی منگے تے اللہ انہیں کوں پسند کرے۔ ہو سڳدے انہیں کولوں ولا غلطی تھی ونڄے، شیطان ڄاݨ کے نا، ولا انہیں کنے غلطی تھی ونڄے تے ولا انہیں کوں شرمندگی تھیسی، ولا او میݙی بارگاہ اچ آ کے معافی منگسن، میں وت معاف کر ݙیساں۔ شیطان ولا انہیں کوں پھسلاوے، اگر انہیں کنے ولا غلطی تھیسی، او ولا میݙے در تے آسن تے میں معاف کریندا رہساں۔ یعنی اگر بندے کنے غلطی تھیوے، خطا تھیوے، تے اللہ تبارک و تعالیٰ اوں بندے کوں ول اپݨے در تے ݙیکھݨ چاہندے۔ اللہ، بعض دفعہ بندے، اے تھی نہیں سڳدا کہ بندے کے غلطی نہ تھیوے۔ اے تاں تھی نہیں سڳدا۔ سب توں پہلے اللہ تعالیٰ نے تہاݙے ساݙے پیو ݙاݙے حضرت آدم علیہ السلام کے جنت اچ ایہا بھل تاں کروائی ہے، جیندا سلسلہ پوری نسل تے چلدا پئے۔ فنسی آدم، اے تے اللہ نے احترام آدم اچ لفظ ٻولے نا، فنسی آدم۔ اور ویسے وی او نبی ہے کہ آدم بھل ڳئے، لیکن اساں کنے تاں نہیں بھل تھیوے، اساں غلطی کریندے۔ اے بھل یا غلطی، اے تے انسان the nature اچ شامل ہے۔ اساں کیوں لوگیں کوں جھنجھڑیندے، اوئے میاں تساں ہی ہو، اوئے میں تیاں سو، تساں ہی ہو۔ نہیں، نہیں، نہیں۔ لوگیں کوں بلکہ گناہگاریں نال ڈھیر پیار کرݨا چاہیدا ہے۔ جیڑھا بندہ بے نماز ہے، اوندے نال محبت ودھاؤ، متاں او نمازی بݨے۔ جیڑھا چور ہے، اوندا احترام زیادہ کرو۔ چور بندے، آخر چور جو چوری کریندے، صاف ظاہر ہے، اوکوں کہیں شے دی ضرورت ہوندی ہے نا، اوندی ضرورت پوری کرݨ دی کوشش کرو، اوکوں احترام ݙیو، اوندی حوصلہ۔ ساݙی پتہ کیا عادت ہوندی ہے؟ کوئی بندہ اساں ݙیکھ گھدے نا بھئی غلطی کریندا پئے، چار پنج بندیاں اچ اساں اوکوں شروع تھی ویندے ہیں۔ اے تے انسان the nature they خلاف ہے، فطرت دے خلاف ہے۔ تساں اگر کہیں کوں ݙو چئوں بندیاں اچ شرمندہ کریسو، او غلطی دی بجائے اصلاح کرݨ دے، او تاں غلطی کریسی، او تاں ڈٹ ویسی۔ اساں چور کوں کیوں نہیں سے چوری کنے بچا سڳدے پئے؟ شرابی کوں شراب کے کیوں نہیں سے بچا سڳدے پئے؟ اساں جواری کوں جوئے کے کیوں نہیں سے بچا سڳدے پئے؟ اوندی وجہ ہے کہ اساں ٹوک کریندے، طعنے مریندے، اساں چھریاں مریندے، چھریاں۔ بندے ولا تاں تھیندن، شیطان آہدے ݙٹھئی، تیری ہݨ اتنا عزت ہی کائنی، تیرا اتنا احترام ہی کائنی۔ خلاصہ کلام اے ہے میرے پیارے دوستو، اللہ کوں او بندہ پسند ہے جیڑھا اللہ دے سامݨے کیا کرے؟ معافی منگے۔ غلطی تھی ویندی رہندی ہے، بندے کنے غلطی تھی سڳدی ہے۔ خود اللہ کریم نے قرآن کریم وچ فرمایا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، میݙے بندیاں کوں میݙی طرفوں سمجھا ݙیو، میݙے بندیاں کوں سمجھا ݙیو۔ ہن گناہگار تے اللہ دے میݙے بندے۔ اے حوصلہ افزائی ہے، اے کنڈ تھپݨ دا ہک طریقہ ہے۔ تے پرلے بندے دی یعنی بھرم اور عزت بچاوݨ دا ہک طریقہ ہے۔ اے میرے پیغمبر فرما رہے ہو، یا عبادی، اے میرے بندو، اے میرے بندو، جیڑھے ویلے تساں انہیں کوں آکھݨے، تساں آکھݨے، اللہ تہاکوں آہدا پئے، اے میرے بندو، اے میرے بندو۔ اساں آہدے ہیں اللہ دا بندہ ہووے جیڑھا نمازی ہووے، اے ݙاڈھا اللہ دا بندہ ہے، اللہ دا ولی ہے، تہجد گزار ہے، متھے تے محراب پیا ہویا ہے، بھاویں دھی بھیݨ دے حق ہی کیوں نہ کھاندا ودا ہووے، اساں آہدے ہیں اللہ دا بندہ ہے۔ اللہ آہدے میݙے بندے او ہن جنہیں کنے، شودیاں کنے غلطی تھی ونڄے، بھٹک ونڄن جیڑھے، ولا سنبھل ونڄن۔ جیڑھا غلطی دے بعد اپݨے آپ کوں شرمندہ محسوس کرے، اے اصل میݙا بندہ ہے۔ جیڑھا غلطی کرݨ دے بعد میں اللہ نال رابطہ کرݨ دی کوشش کریندے، اے اصل میݙا بندہ ہے۔ جیڑھا غلطی دے بعد میں اللہ کریم دا رستہ ودا تلاش کریندا ہووے، اے اصل میݙا بندہ ہے۔ جیندے کنے غلطی نہیں تھیندی، میݙے در تے کݙے ہی نہیں آیا، میݙا کیہاں بندہ ہے؟ اور جیڑھا بندہ غلطی کر کے ہی میݙے در تے نہ آوے، او میݙا کیہاں بندہ ہے؟ یا اللہ، تیݙا بندہ کیڑھا ہے؟ اللہ فرمیندے، بندیں دے وچوں میݙا بندہ او ہے جیڑھا شیطان دے چنگل وچ پھس وی ونڄے تے ولا میں اللہ کریم دی بارگاہ وچ آ کے میں اللہ دے وقار دا وی خیال کرے۔ آکھے، اللہ سئیاں، میݙا چیتا جا تے کائنا، شیطان دے چنگل وچ پھس ڳیام، غلطی تھی ڳئی ہے، معذرت کرینداں، معافی منگداں، پروردگارا، میکوں معاف فرما ݙے۔ اللہ فرمیندے، اتنا میکوں پکا نمازی پیارا نہیں جتنا اے میݙے در تے آ کے رووݨ والا، معافی منگݨ والا پیارا ہے۔ اتنا میکوں گناہیں کے پاک تے صاف تے ستھرا بندہ پیارا نہیں جتنا میکوں اے گناہگار بندہ جیڑھا میݙے سامݨے آ کے معافی منگݨ تے میں اللہ کریم کوں راضی کرݨ دی کوشش ہے جے میکوں پسند ہے۔ اللہ کریم نے فرمایا، میرا پیغمبر، انہیں لوگیں کوں آکھ ݙے، شراب پی کھڑے ہو، جوا کھیݙ کھڑے ہو، غلطی ہو ڳئی ہے، چوری ہو ڳئی ہے، ڈکیتی ہو ڳئی ہے، دھی بھیݨ دا حق کھا ڳئے ہو، تہاݙے کنے حسد ہو ڳئے، تہاݙے کنے غیبت ہو ڳئی ہے، چغلی ہو ڳئی ہے، جھوٹ ٻول کھڑے ہو، جھوٹی گواہی ݙے کھڑے ہو، غلطی تھی ڳئی ہے، کوئی ڳالھ نہیں، ہیوے جو انسان، ایں واسطے تہاکوں میں اللہ نے نور تاں نہیں بݨایا، میں اللہ نے تہاکوں ملک تاں نہیں بݨایا، بشر بݨائم، بندہ بݨائم، اور وݙے وݙے تاں پہلے پہلے بشر کے جنت وچ پہلے بھل کرائی ہم۔ کائنات آلیں کوں ݙسیندا پیاں جو انسان the nature which شامل ہے غلطی کرݨا۔ اگر غلطی تہاݙے کے تھی وی ڳئی ہے، ول ڈھیر دور نہ تھیوو، ڈھیر شیطان دے دغزے اچ نہ پھسو، شیطان کوں راضی نہ کرو، غلطی تے اڑ کے شیطان دے چنگل اچ ڈھیر نہ پھسو۔ ہݨ میں اللہ کریم دے دروازے کھل ڳئے، میں اللہ دا اعلان ہے، لا تقنطوا من رحمۃ اللہ۔ اے گناہگارو، میں اللہ کریم دی رحمت کے مایوس تے نا امید نہ ہووو۔ جتنا مرضی گناہگار ہووو، اگر تہاݙے گناہ سمندر دی جھڳ کے زیادہ کیوں نہ ہوون، اگر تہاݙے گناہ آسمان دی بلندی کے زیادہ کیوں نہ ہوون، اگر تہاݙیاں خطاواں زمین و آسمان دے خلا کنے زیادہ کیوں نہ بھریج ڳیاں ہوون، لا تقنطوا من رحمۃ اللہ، میں اللہ دی رحمت کے مایوس نہ تھیوو۔ معافی منگݨا تہاݙا کم ہے، تہاݙے گناہیں تے رحمت دی قلم پھیر کے تہاݙے گناہیں کوں نیکیں چ تبدیل کر ݙیوݨ میں اللہ دا کم ہے۔ سیاݨے بندے دی نشانی ہے معافی منگݨا۔ تھوڑا جیہا والیوم کھولے۔ سیاݨے بندے دی نشانی ہے معافی منگݨا۔ جیڑھا پتر اپݨے، سارے آہدن یار، اے بڑا سیاݨا چھوہر ہے بھائی۔ ذرا جو مسئلہ بݨے، ہوں ویلے ہتھ چا ٻدھدے۔ جیڑھا شاگرد اپݨے استاد کے معافی منگے، سارے آہدن ݙاڈھا چنڳا ٻال ہے بھائی، اے کھٹ ویسی وے میاں، اے کیا کر ویسی؟ اے معافی منگدے۔ اچھا، ٻیا راز غور کیتے وے کݙیں؟ ادا آواز کھول وے، حیاتی ہووی۔ ہاں، ہتھوں ڈھیم ݙیکھ، صدیق کوں وی پتہ لڳدا پئے جو آواز ہتھوں ڈھیم تھیندی ہے۔ زندہ باد ہے صدیق، ہر تقریر وچ میݙے نال رہیا کر، فائدہ تاں تھیسی۔ ہݨ میݙے ݙیکھو ذرا، معافی دا کیوں آکھیا ڳئے؟ کیونکہ جیڑھا بندہ معافی منگدا ہووے، اوندے وچ آکڑ کائنی ہوندی۔ کیا کائنی ہوندی؟ جیڑھا بندہ معافی منگے، اوندے وچ عاجزی ہوندی ہے۔ اوکوں کہیں شے دی، جیڑھا جھک ڳئے، اوکوں کہیں پھوت ہے۔ جیڑھا اے آہدا ٻیٹھے، اللہ سئیں میرے کنے غلطی تھی ڳئی، اوندی تاں ہر شے ڳئی مک۔ کیا خیال ہے؟ پھوت ڳئی، آکڑ ڳئی۔ ایہو جیہاں بندہ اللہ کوں بڑا پسند ہے، جیڑھا بندہ اللہ دی بارگاہ اچ معافی چا منگے، اللہ دی بارگاہ اچ۔ ایں واسطے میرے بھائیو دوستو، معافی منگݨ دی عادت بݨاؤ، معافی منگݨ دی عادت بݨاؤ۔ جیڑھا بندہ اللہ دی بارگاہ اچ معافی منگݨ دی عادت بݨاوے، اللہ کریم اوندے سارے مسئلے حل کر ݙیندا راہوے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے غلطیاں کوں اللہ دی بارگاہ اچ پیش کروں، اپݨے ہتھ دراز کروں، دست دعا پھیلاؤں، اللہ دی بارگاہ اچ اے عرض گزاری کروں کہ یا اللہ ساکوں معاف فرما ݙے، یا اللہ ساکوں معاف فرما ݙے۔ جیڑھے ویلے بندہ اللہ دی بارگاہ اچ معافی دی عادت بݨیندا ہووے، میں اڳلے جملے بیان پیا کرینداں، سارے بھراویں کے گزارش ہے، میرے جملے ضائع نہ کرائے۔ جیڑھے ویلے بندے دی عادت ہووے اللہ کے معافی منگݨ دی، ایجھے بندے کوں اللہ کݙہیں سزا تے عذاب نہیں ݙیندا۔ مہنگائی کے بچݨا چاہندے ہو، پکڑ کے بچݨا چاہندے ہو، قتلیں کے، چوریں کے، شرابیں کے بچݨا چاہندے ہو؟ کیا خیال ہے؟ تھوڑا جیہا اڳتے تھیو ساتھی، اڳتے تھیو، آؤ اڳتے تھیو، سارے ساتھی اڳتے تھیو۔ بچݨا چاہندے ہو نا؟ میرے بھائیو، ݙسو، بچݨا چاہندے ہو؟ تاں کیویں بچسوں؟ معافی منگݨ نال۔ جیڑھا بندہ اللہ دی بارگاہ اچ معافی منگے، اللہ اوندے سارے مسئلے آسان کر ݙیندے۔ ہݨ ݙیکھو، میں تہاکوں دلیل ݙیواں۔ معافی منگݨ والا بندہ، اللہ اوندا عذاب ختم کر ݙیندے، اللہ اوندی پریشانی دور کر ݙیندے۔ کیا کر ݙیندے؟ یونس علیہ السلام دی قوم، 10واں سپارہ ہے۔ یونس علیہ السلام دی قوم، اللہ پاک نے حضرت یونس علیہ السلام دی قوم دا ذکر فرمائے۔ جیڑھے ویلے حضرت یونس علیہ السلام ناراض ہو کے لڳے ڳئے ہن، مچھلی دے پیٹ اچ لڳے ڳئے ہن، تے حضرت یونس دی قوم تے اللہ کریم دی ناراضگی آ ڳئی، اللہ دی پکڑ آ ڳئی، اللہ دا عذاب آوݨ لڳ ڳیا۔ آسمان دی رنگت تبدیل تھیوݨ لڳ ڳئی ہے، نیلا تے کالا تے رنگ وٹیجݨ لڳ ڳئے۔ ساری قوم نے ݙٹھے بھئی اے آسمان ایویں بݨدا پئے جیویں حضرت نوح علیہ السلام دی قوم تے بݨیا۔ ول پتھراں دیاں بارشاں آیاں، ول اتے اللہ کریم دا قہر آیا، ول سیلاب دے ریلے بݨ ڳئے ہن۔ اے وݙیرے، وݙیرے، وݙیرے جیڑھے وݙ وݙیرے ہن، حضرت یونس نبی دی قوم دے، سوچیندے ٻیٹھن جو کدہیں اساں اللہ دی پکڑ اچ تاں نسے آ ڳئے، ساݙے واسطے عذاب تاں نہیں پیا تیار تھیندا، ہݨ کیا بݨسی؟ اللہ پاک آ، کیا بݨیا؟ اللہ فرمیندے، ساری قوم رل کے ایمان قبول چا کیتے نے۔ حضرت یونس دی کنڈ پچھوں یونس نبی دی نبوت چا منی نے، میں اللہ دی توحید تسلیم چا کیتی نے۔ ول ایمان قبول کرݨ دے بعد وت گھر نہیں ٻہہ تھئے، وت ٻاہر نکل آئے، چٹیل میدان اچ آ ڳئے۔ آ کر کے سارے وݙے چھوٹے مرد عورتاں جیڑھے وی ہن، اپݨے حتیٰ کہ جانور تے زناور وی اپݨے نال ٻاہر کڈھ آئے۔ اللہ پاک فرمیندے، جیڑھے ویلے سامݨے میدان اچ آئے، سجدے دی حالت اچ پئے ڳئے تے میں اللہ دی بارگاہ اچ رو پئے تے معافی منگدے رہ ڳئے، معافی منگدے رہ ڳئے، معافی منگدے رہ ڳئے۔ میݙے قہر کوں ایویں ݙٹھے نے، عذاب بݨیا ہویا ݙٹھے نے تے معافی اچ پئے ڳئے۔ او تک ننے سجدے توں سر چاتا جے تئیں اپݨی ننے منوائی۔ آخر کار میں اللہ پاک کوں انہیں دے معافی دا انداز ایجھا چنڳا لڳا۔ میں اللہ پاک نے انہاں دی معافی والے انداز کوں ݙیکھ کے میں اللہ نے بݨیا بݨایا عذاب ختم فرما ݙتا۔ ٻیا کیا چاہیدا ہے تہاکوں حاجی صاحب؟ اللہ بݨیا بݨایا عذاب ٹال ݙیوے، معافی منگݨ نال سودا مہانگا تاں کوئی نہیں۔ ذلیل تھئے ودے ہیں، خوار تھئے ودے ہیں، نہ قتل جان چھڑیندن، نہ مقدمے جان چھڑیندن، نہ چوریاں جان چھڑیندن، نہ آپس دی کھاپت جان چھڑ، جتنا ذلیل ہیں، کݙہیں حل ایندا سوچے وے؟ اچھا، اساں پتہ کیا حل سوچی ودے ہیں؟ بھئی جتنا ڈھیر پیسہ ہوسی، اتنا پریشانیاں ختم تھیسن۔ پلاٹ ہوون نہ رقبے ہوون، بندہ اپݨے پیریں تے کھڑا ہووے، مولوی صاحبا، کی ٹینشن ہے؟ اوئے اللہ دے ولیو، تہاکوں پتہ نہیں کتھاں رہ ڳئے ہو تساں۔ میں تاں ڈھیر پیسے آلیاں کوں پریشان تھیندا ݙٹھے۔ غریب بندہ ہی کݙی پریشان تھیا؟ اللہ دے ولیو، کی جنگل نہیں کریندے ہو؟ جیندی ڈھیر آمدن ہے، ذلیل تے اوہو ہے بیچارہ، پریشان تے اوہو ہے۔ جیڑھے بندے کوں پاݨی نہیں ملدا سادہ پیوݨ دا، او شراب دی کپی گھن کے کݙاں پیسی؟ شراب دی کپی اوہی گھنسی نا جیندے کنے ݙو چار ٹکے ہوسن نا۔ او جیندے کنے اپݨا گھر نہیں سنبھلیندا، او کہیں ٻئے دی عزت the very کیویں بݨسی؟ ٻئے دی عزت the very تے دشمن اوہو کنجر بݨسی نا، اوہو بے غیرت بݨسی جیندے کنے چند ٹکیاں دا خمار ہوسی۔ کیا خیال ہے؟ غریب بندہ بیچارہ تے اپݨی حویلی دے ٻاہروں اکھ چا ہی نہیں سڳدا۔ پیسے والے شرابی بݨدن، پیسے والے بدکار بݨدن۔ تے کئی پیسے والیاں دے اتے اللہ دی رحمت وی ہے۔ کئی ایہو جیہے وی ہن جیڑھے اللہ دے دین تے خرچ کرݨ کوں سعادت سمجھدن تے زکوٰۃاں وی ݙیندن تے عشر وی پورے پورے ݙیندن۔ اللہ جو انہیں کوں ݙیندا پئے، وت او اللہ دے ناں تے ݙیوݨ کولوں پچھتے نہیں ہٹدے۔ وت اینجھے لوکیں کوں اللہ عزت دی زندگی ݙیندے۔ تے ساکوں تے ہے پلاٹیں دا خمار۔ اگر تساں چاہندے ہو حل نکلے، تے اڄ میݙی گزارش ہیوے سارے بزرگیں بھراویں کے، موقع ہیوے، اڄ اللہ دے سامݨے معافی چا منگو۔ اچھا، اے ایمان نال ݙسو، تساں آپ علاقہ تہاݙا ماشاءاللہ تساں ماہر ہو، ڄاݨدے ہو، اے وݙے وݙے قتلیں دے جھیڑے آخر مکدن کہ نہیں مکدے؟ کیڑھے ویلے مکدن؟ جیڑھے ویلے معافی والی ڳالھ آوے، ایویں یا کائنا؟ بدمعاشی مک ڳئی ہے، جھیڑا مک ڳئے، کیس ختم تھی ڳئے، اساں پرچہ چا آئے ہیں۔ کݙہیں پچھے وے کیوں مک ڳئے؟ او سئیں او پرلا اوندو ٹر ڳئے، بس اوں ہتھ چا ٻدھن۔ ایویں یا کائنا؟ وݙے وݙے معاملے مک سڳدن جیڑھے ویلے بندہ کیا منگے؟ کیا منگے؟ معافی منگے۔ اللہ کریم وی سارے مسئلے حل کر سڳدے۔ جیڑھے ویلے اساں اللہ دی بارگاہ چ آ کے معافی چا منگوں، اللہ کوں معافی منگݨ والا بندہ بڑا پسند ہے۔ اللہ پاک کہیں دی جھولی خالی نہیں ولیندا ہوندا۔ اگر تساں میݙو ٹر آؤ تے میکوں آکھو، مولوی صاحبا، تیرے اتے امید کر کے آئے ہیں، تے ݙو چار ڳالھیں مٹھیاں مٹھیاں کرو تے ایویں پیار محبت دیاں باتاں پھیلاؤ، میں وی تہاکوں کݙہیں خالی نہ ولیساں۔ اے تاں میں آں، فطرت انسان آں، اے تے اللہ کریم دی ذات ہے۔ اللہ فرمیندے، کافر ساݙے سامݨے ہتھ چا پھیلاون، اساں انہاں دیاں جھولیاں وی خالی کݙہیں نہیں ولایاں۔ اگر تساں میرے بندے، میرے نبی دا کلمہ پڑھݨ والے، میݙیاں مسیتاں آباد کرݨ والے، میݙے قرآن دیاں تلاوتاں کرݨ والے، میݙیاں اذاناں دیاں آوازاں سݨݨ والے، اگر تساں میݙے در تے آ کے ایویں معافی دے ہتھ کھڑے چا کریسو، میکوں میݙے جلال دی قسم ہے، میں معافی کر ݙیساں تے پیار ہی ودھا چھوڑیساں۔ معافی منگو میرے بھائیو۔ جیڑھا بندہ معافی منگے، او اوندے جھیڑے جلدی مکدن۔ مکدن کہ نہیں مکدن؟ کیا خیال ہے؟ تے جیڑھا آڑ ونڄے آکھے، کائنا بابا بلوچ کی معافی نہیں منگیندی، اوندیاں نسلاں تباہ تھی ونڄن۔ ایویں یا کائنا؟ اڄ وی موقع ہے، بندہ ایویں گزردا پیا شہر وچوں، تے شہر کوں ݙیکھ کے نہ رووݨ پئے ڳئے، ول گزرے قبرستان وچوں، قبرستان کوں ݙیکھ کے رووݨ پئے ڳئے۔ نال جیڑھا بندہ آئی او پچھݨ لڳ ڳئے، اتھاں ہی رنے ہو، اتھاں ہی رنے ہو، کیا وجہ ہے؟ اوں آکھے، جیڑھے ویلے میں شہر وچوں گزریاں، ہݨ سݨو میری ڳالھ، جیڑھے ویلے میں شہر وچوں گزریاں، سݨو، اُݙے نہ ݙیکھو نا، جیڑھے ویلے میں شہر وچوں گزریاں، ایویں پتہ لڳدا جیویں اللہ کریم اپݨے بندے کوں ترلا پیا کریندا ہووے، اللہ جیویں منت پیا کریندا ہووے، دکانداریں کوں اللہ جیویں سݙیندا کھڑا ہووے کہ آؤ میں اللہ تہاݙے گناہ معاف کراں، برکت گھن ونڄو میݙے کے، رحمت گھن ونڄو میݙے کے، روزی روٹی گھن ونڄو میݙے کے، شفا گھن ونڄو میݙے کے، اولاد دا امن گھن ونڄو میݙے کے۔ میں حیران ہاں، اے جیڑھے دکاناں تے بیٹھے ہوئے ہن، اے جیڑھے منجیں تے بیٹھے ہوئے ہن، اے جیڑھے بازاریں اچ اپݨے وقت کوں ضائع پئے کریندن، اے جیڑھے لڈو تے قطار اچ اپݨا سارا ݙینہہ برباد پئے کریندن، انہاں اللہ والیں کوں پتہ ہی کائنی کہ اللہ کریم انہیں کوں ترلا پیا کریندے تے اللہ دے ساݙے دو توجہ ہی نہیں پئے کریندے۔ میں انہاں دی غفلت تے بے خبری ݙیکھ کے رو پیاں کہ کتنا بے عقل لوگ ہن۔ اللہ سݙیندا پئے، اے وت وی اللہ دے ساݙے دو نہیں ویندے۔ اے رمضان بھیج کے اللہ سݙیندا پئے، اذاناں ݙیوا کے اللہ سݙیندا پئے، نمازیں دا حکم ݙے کے اللہ سݙیندا پئے، قرآن دی تعلیم ݙے کے اللہ سݙیندا پئے۔ اللہ کریم اے ݙینہہ تے رات دی تبدیلی کر کے سݙیندا پئے۔ اللہ سݙیندا پئے تے مارکا توجہ نہیں پئے کریندے۔ اپݨے گاہک بھگتاوݨ اچ مصروف ہن، تہوں انہیں دی ادا ݙیکھ کے رو پیاں۔ اچھا یار، قبرستان کوں ݙیکھ کے کیویں رونئیں؟ آہدے جیڑھے ویلے قبرستان اچوں پیا گزردا ہم۔ ݙس چھوڑاں۔ اے سݨدے ٻیٹھے ہو؟ شہر اچوں گزریاں، اللہ ترلا پیا کریندا ہئی تے شہر والے توجہ نہ پئے کریندے ہن۔ تے جیڑھے ویلے قبرستان اچوں گزریاں، ایویں پتہ لڳدا جیویں بندے اللہ کوں ترلا پئے کریندے ہوون تے اللہ توجہ نہ پیا کریندا ہئی۔ جیسا کرو گے ویسا بھرو گے۔ جے جی رہیسو، جی چیسو۔ اڄ تساں میݙو توجہ نہ کیتی، کل جݙاں میݙے کے گزرسو، میں وی توجہ کائنا کریساں۔ اڄ تہاکوں گاہک پیارا ہے، اللہ دے سݙ دی پرواہ نہیں۔ قبر شکنجے وانگ مروڑے، کردا حال دعائی۔ جیڑھے ویلے قبر نے ایویں گھٹݨے تاں سڄے پاسے آلیاں پسلیاں کھٻے پاسے آ ویسن، کھٻے پاسے آلیاں پسلیاں سڄے پاسے آ ویسن۔ ایویں جیڑھے ویلے مروڑے پئے نکلدے ہوسن تے جیڑھے ویلے کڑ کڑ دیاں آوازاں آندیاں پیاں ہوسن، پچھے کیا کھڑا آہدا ہوسی، اللہ، میں آخر تیݙا بندہ، میݙے کے غلطی تھی ڳئی ہے، میکوں معاف کر ݙے۔ اللہ فرمیندے، اوں ویلے میں سݙینداں، اوں ویلے میݙیاں اذاناں وی سݨدا ہاویں، اوں ویلے میݙے نمازیں دے ٹائم the وی تیکوں پتہ ہوندا، اوں ویلے میݙا کلام قرآن وی تیݙے گھر وچ ہوندا، اوں ویلے تے پرواہ نہ کریندا ہاویں، تیکوں زمینیں تے ناز ہا، تیکوں گاہک تے ناز ہا، تیکوں عقل تے ناز ہا، تیکوں دانائی تے ناز ہا، تیکوں اپݨے لباس تے ناز ہا، تیکوں اپݨے کپڑے تے ناز ہا، تیکوں اپݨے پلاٹ تے ناز ہا۔ توں اوں ویلے ساݙو توجہ نہ کریندا ہاویں۔ او فرشتیو، ہٹ ونڄو، رڑدا راہوے، پٹیندا راہوے، دھاڑ دھاڑ لائی راہوے۔ اڄ اساں ایندو توجہ نہیں کرݨی۔ حضرات، موقع ہے، فرشتے عزرائیل دے آوݨ کے پہلے پہلے، موت دے لقمے کوں چکھݨ کے پہلے پہلے، جنازہ تے میت سݙیجݨ کے پہلے پہلے، اللہ دی بارگاہ اچ اڄ ہتھ چاؤ چا، حق وی بݨدے اللہ دا کہ اللہ کے معافی منگیجے، کیونکہ ہتھ ہوں بݨائن، حق بݨدے ہوں دے اڳوں جھکیجن، متھا ہوں بݨائے، حق بݨدے ہوں دے اڳوں جھکیجے۔ اللہ دا حق وی ہے، کیونکہ ساݙا مالک ہے، اللہ ساݙا رازق ہے، اللہ ساݙا پالن ہار ہے۔ اللہ فرمیندے، میرے بندیو، ساری کائنات دا پیار ہک پاسے، میں اللہ کریم تہاݙے نال بڑی محبت کرنا۔ ݙیکھو تہاݙیاں کیویں سوہݨیاں جیہاں شکلاں بݨائم، تہاکوں ماں دے پیٹ اچ روزی روٹی ݙیندا رہ ڳیاں، کݙاں ذریعہ کائنا روزی دا، میں اللہ تہاݙی قد کاٹھ بݨائی ہے۔ وت جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر آئے ہو، جیڑھے ویلے او لیڈی ڈاکٹر نے روزی والی رڳ کٹی ہے، رووݨ لڳ ڳئی، لحظہ ہی نہیں برداشت کیتا۔ میں اللہ پاک نے تیݙے اماں دے سینے دے اُتے، میں اللہ نے تیݙے واسطے غذا دا انتظام فرمائے۔ حالانکہ عورتیں دے سینے نال تیݙی روزی دا کیا تعلق ہے؟ اے میں اللہ کریم ہامی جیڑھا رستہ آنن فانن بݨا ݙتے می۔ 2 سال تک اماں دی چھاتی نال لڳا رہ ڳئیں، تے کائنات آلیاں کوں میں اللہ ݙسیندا رہ ڳیاں، میں کݙیں اپݨے بندے کوں بکھا ݙیکھ کے گوارا نہیں کر سڳدا۔ جیڑھے ویلے ایݙو والا غذا والا رستہ مک ڳئے، ول میں اللہ نے تیݙے واسطے حلال جانور، منجھ تے ڳئوں تے ٻکری تے ݙاچی دا، میں اللہ نے تیݙے واسطے دودھ جاری کر ݙتے، لبنا خالصا سائغا للشاربین۔ اللہ فرمیندے، کیڑھی جا تے میں تیرے نال دھوکا کیتے، کیڑھی جا تے تیرے نال بے وفائی کیتی ہے؟ میں تیکوں ٻڈھا بݨاواں، تیرا نک نہ بݨاواں، تیکوں کاݨا بݨاواں، تیݙیاں ݙوہیں اکھیں چا گھناں، تیݙے کن تیݙے سر آلی جا تے لا ݙیواں، تیݙا سر تیݙے ہتھ آلی جا تے لا ݙیواں، تیݙا ہتھ تیݙی ڳچی آلی جا تے لا ݙیواں، تیݙی گردن تیݙے گوݙے آلی جا تے لا ݙیواں، تیݙے گوݙے تیݙے پیریں آلی جا تے لا ݙیواں۔ ݙسا تیݙی شکل کیویں ہووے ہا؟ کوئی بندہ تیکوں ݙیکھݨ تے تیار نہ ہووے ہا۔ اڄ میݙی قدر کر، میݙے اڳے معافی منگ۔ جے تیں معافی نہ منگی، قیامت آلے ݙینہہ میں اللہ تیݙی شکل او بݨیساں، او بݨیساں، او بݨیساں، وهم فيها كالحون۔ اڄ ساری دنیا تیکوں ݙیکھ کے تیݙیاں تعریفاں کریندی ہے، قیامت آلے ݙینہہ میں تیݙا او حشر کریساں، تیکوں ݙیکھݨ کوئی گوارا نہ کریسی۔ موقع ہے، اڄ معافی منگ۔ اچھا، ہے کیا رولا، کیا ہے تہاݙا؟ میکوں ݙسو ذرا۔ کائیں تہاکوں کوئی ناں کھا ڳئے؟ جیڑھا رب تہاکوں ہݨ تک پلیندا ہے، اڄ اوندے کول معافی منگݨ دا تہاݙے کولوں ٹائم کائنی۔ تساں سیاݨے ہو؟ جیڑھا اپݨے محسن دے اڳوں معافی نہ منگے، تساں اوکوں سیاݨا سمجھدے ہو؟ پیو پتر دا جھیڑا ہووے، تہاݙا کیا فیصلہ ہے؟ پتر کوں تساں، تہاݙے سامݨے پتر ٻیٹھا ہووے، کیا نصیحت کریسو؟ ݙسو، سارے سیاݨے بندے ہو۔ ایہو کجھ آکھسو، تیݙا ابا ہے۔ حیا کر، معافی منگ چا، ابا ہے تیݙا۔ ساکوں کیا تھی ڳئے، اساں اللہ دی بارگاہ اچ معافی دے طلبگار کائن سے؟ جیڑھا بندہ اللہ دی بارگاہ اچ معافی منگے، اللہ اوندے مسئلے حل کر ݙیوے۔ اے مہینہ ہے معافی منگݨ واسطے۔ یونس نبی دی قوم معافی منگی، اللہ مسئلہ حل کر ݙتے۔ ہݨ اڳلی ڳالھ سݨی ذرا۔ امام حسن بصری رحمت اللہ علیہ کنے ہک بندہ آئے، آ کر کے آکھے جی امام صاحب، میکوں ݙسو، میں چاہنا اللہ بارشاں ݙیوے، ساکوں بارشاں دی ضرورت ہے۔ امام صاحب ݙسو، میں کیا پڑھاں، کیا کراں، کیا آکھاں؟ میکوں کوئی عمل ݙسو جیندے بدلے چ اللہ میکوں بارشاں ݙیوے۔ سݨو، تہاکوں وی بارش لوڑ پووے تاں سݨو۔ امام صاحب فرمائے، بارش چاہیدی ہے نا، اللہ کے معافی منگ۔ اوں آکھیا، عجیب ڳالھ ہے، چاہیدی بارش ہے، منگاں معافی۔ اے عجیب ڳالھ ہے۔ خیر، چپ کر ٻہہ ڳئے۔ ݙوجھا بندہ آ ڳیا، اوں آکھیا، امام صاحب، میکوں ݙسو، میں چاہنا اللہ میکوں مال ݙیوے، اللہ میکوں مال ݙیوے، اللہ میکوں پیسہ ݙیوے، اللہ میݙے مال روزی اچ برکت پاوے۔ میکوں ݙسو میں کیا کراں؟ اساں اوں تے اساں آکھوں محنت کر بابا، کما۔ امام صاحب کوں فرمائے معافی منگ۔ کیا فرمائے نے؟ کیا فرمائے نے؟ عجیب یار، چاہیدا مال ہے، منگاں معافی۔ سیاݨا کون؟ اللہ معافی ݙے، معافی۔ میکوں مال چاہیدا، میں آکھاں اللہ معافی ݙے۔ امام صاحب اوندا احترام تاں کرݨا سی، ٻہہ ڳئے۔ تریجھے نمبر دے اتے ہک ٻیا بندہ آئے، اوں آکھیا، امام صاحب، اللہ میکوں پتر ݙیوے، میکوں ݙسو میں کیا کراں؟ اتھاں کوئی بندہ ڳالھ کرے تاں اساں اوندا مذاق اڑیندے۔ تے امام صاحب فرمائے، تیکوں پتر چاہیدا ہے، معافی منگ۔ سݨدے ٻیٹھے ہو بھائیو؟ جیڑھے بندے آکھے بارش چاہیدی ہے، امام صاحب فرمائے، معافی منگ۔ جیڑھے بندے آکھے میکوں مال چاہیدا ہے، امام صاحب فرمائے، کیا منگے؟ معافی منگ۔ تے جیڑھے بندے آکھے میکوں پتر چاہیدا ہے، امام صاحب کیا فرمائے؟ ٻولو۔ تریہے ٻہہ ڳن۔ ہݨ پتہ کیا پیا پچھدا؟ انہیں آکھیا، امام صاحب، راز کیا ہے؟ حکمت کیا ہے؟ معافی منگݨ نال کیویں اللہ بارشاں ݙیسی؟ معافی منگݨ نال اللہ کیویں مال ݙیسی؟ معافی منگݨ نال اللہ کیویں پتر ݙیسی؟ تے امام صاحب فرماوݨ لڳے، میں تہاݙے سوالیں دا جواب اپݨی مرضی نال نہیں ݙتا۔ انہیں سوالیں دا جواب اللہ پاک نے قرآن کریم وچ ایہو ݙتے، میں قرآن دی آیت وچوں تہاکوں جواب ݙیندا رہ ڳیاں۔ اللہ کریم نے فرمائے، جیڑھا بندہ میݙے کے معافی منگے چا، میں اللہ کوں پہلا انعام اے ݙینا، انہ کان غفارا، میں اللہ کوں معاف کر ݙینا، اللہ کوں بخش ݙیندا رہنا۔ تے ݙوجھا انعام کیا ݙیندا رہنا؟ یرسل السماء علیکم مدرارا، میں اللہ کریم کوں بارشاں عطا کر ݙینا۔ تے تریجھا فائدہ کیا ہے؟ ویمددکم باموال، میں اللہ کریم تہاکوں مال اچ اضافہ کر ݙیساں۔ تے چوتھا فائدہ کیا ہے؟ وبنین، میں اللہ پتر دے خزانے عطا کر ݙیساں۔ اے پتر والی نعمت توں مالا مال کر ݙیساں۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے بندہ معافی منگدا رہوے۔ پتر چاہیدا ہی وے، معافی منگدے رہو۔ مال اچ برکت چاہیدی ہے، معافی منگدے رہو۔ بارشاں چاہیدین، معافی منگدے رہو۔ عزت چاہیدی ہے، معافی منگدے رہو۔ اڳوں اللہ کریم نے فرمائے، ٻیا مزید وی اللہ اے انعام ݙیسی، ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ اللہ کریم باغات وی ݙیسی، اللہ کریم اپݨے نعمتیں دیاں نہراں وی عطا فرما ݙیسی۔ او میرے بھائیو، ساݙی اپݨی قصور ہے۔ اللہ دے خزانے اچ کمی کائنی۔ ایں کولوں ٻیا ودھ کیا ہووے، رمضان بھیجیس، ولا ساکوں رمضان توفیق ݙتی ہے۔ ݙیکھو ہݨ تساں کتنا ٻیٹھے ہو تے شہر بازار ونڄ ݙیکھو کتنا بھریا پئے۔ تساں ہی ماشاءاللہ اللہ تہاکوں توفیق ݙتی ہے، آ ڳئے ہو تے اپݨا ایمان منور کریندے ٻیٹھے ہو۔ منت کر کر کے، ترلا کر کر کے، فون کر کر کے، جیڑھا بندہ بیچارہ اڄ دے دور اچ کوئی دینی پروگرام رکھی پیا ہووے نا، او تے فون کر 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 اوندی تے عاقبت دھوڑ ہوندی ہے۔ میں بھائی جان، بھائی جان، حاجی صاحب، اوئے ملیرا، اوئے سوترا، اوئے مسا آویں یار، لازمی آ۔ تے اساں اوندے اتے آ کے وت پورا سال احسان جتیندے ہیں ودے۔ تیں دعوت ݙتی ہے تاں آیا سے، وت توں نہیں آیا۔ حالانکہ اتھاں دعوت آلی تاں ڳالھ ہی کائنی، اساں مسلمان ہیں، ساݙے دلیں چ ایمان ہے۔ جب تک اساں قرآن حدیث نہ سݨسوں، او تک ساݙا ایمان راہسی کائنی۔ اے تاں ساݙے ایمان دا حصہ ہے۔ بھائیو، معافی منگو اللہ دی بارگاہ اچ۔ جیڑھے ویلے معافی منگݨ دی عادت بݨیسو، سارے مسئلے حل تھی ویسن۔ ہݨ ایہا آیت کریمہ سݨو ذرا۔ اللہ پاک نے فرمایا، معافی منگو، میں بارشاں ݙیساں، معافی منگو میں پتر ݙیساں، معافی منگو میں مال ݙیساں۔ اڳوں اللہ نے کیا فرمایا؟ اللہ نے فرمایا، ما لکم، واہ وے انسان، اتی فائدے ݙسی ٻیٹھاں، ولا ای توں ٹس توں مس نہیں تھیا۔ اے رب آہدے، اے ما لکم دا مفہوم ہے۔ تیکوں تو جوں ہی نہیں رینگی، اے ما لکم دا مفہوم ہے۔ تیں اونہی شراب تے رہی ہیں، تیں تے چوری نہیں چھوڑی۔ اے جیݙے فائدے ݙسی پیاں تیکوں، ول وی تیکوں کیا تھی ڳئے؟ ما لکم، تیکوں کیا تھی ڳئے؟ وت وی توں چوریاں کے باز نہیں آیا۔ میں اللہ دی بارگاہ چ معافی دا طلبگار نہیں بݨیا۔ لا لا ترجون للہ وقارا۔ کتنی سوہݨی بات۔ تہاکوں تے مفہوم سمجھ گھٹ آوسی نا تہوں۔ اللہ دی قسم ہے، کلیجہ پھٹݨ پیا۔ ہݨ میں تیکوں سمجھینا جے اللہ نے تیکوں تھوڑا جیہاں سوچ ݙتی ہے نہ سمجھ۔ اللہ نے فرمایا، ما لکم، ایویں جھنجھوڑیے اللہ نے، ما لکم، تہاکوں کیا تھی ڳئے؟ اتنا بے ہوش تھی ڳئے ہو، اتنا مگن تھی ڳئے ہو۔ اللہ کریم آہدا پئے، معافی منگسو بارشاں ݙیساں، معافی منگسو پتر ݙیساں، معافی منگسو میں مال ݙیساں، معافی منگسو میں باغات ݙیساں، معافی منگسو میں نہراں ݙیساں۔ ما لکم، اے جوا کھیݙݨ آلیا، ما لکم، اے چوریاں کرݨ آلیا، ما لکم، اے شراباں پیوݨ آلیا، ما لکم، اے دنیا کائنات وچ بے نمازا، ما لکم، تیکوں کیا تھی ڳئے، کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ لا ترجون للہ وقارا، تساں اللہ دی عزت دا خیال نہیں رکھدے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے ٻہوں وݙی ڳالھ کر ڳئے اللہ، تہاکوں سمجھ نہیں۔ ہݨ ابا اپݨے پتر کوں آکھے، وے پترا، وے مردارا، توں اپݨے پیو دی عزت نہیں کیتی۔ اللہ سئیں آکھے اپݨے بندے کوں، اے انسانو، تہاکوں کیا تھی ڳئے؟ تساں اپݨے اللہ دی عزت دا خیال نہیں کریندے۔ میݙی تساں بے عزتی کرو، میں تاں بابا اتھاں بھا کپاہ تھی ویساں۔ میݙی بے عزتی کیتی سی۔ عزت دار لوگ ہیں، میݙی عزت دا خیال نہیں سی کیتا۔ اڄ عزت دے جھیڑے ہن سارے، عزت دے رولے ہن سارے، عزت دی خاطر الا ٻول بند ہن سارے۔ اللہ فرمیندے، ما لکم، اوئے دکان دی فکر کرݨ آلیا، ما لکم، اپݨے دکانداری دے اندر مست تھیوݨ آلیا، لا ترجون للہ وقارا، اپݨی عزت دی خاطر بندوقاں تے پستول تے کلاشناں کڈھ گھندئیں، لا ترجون للہ۔ کریندا۔ میرے بھائیو، دوستو، اللہ دی عزت اے ہے کہ بندہ اللہ کے معافی منگے۔ کیا منگے؟ ٻولو کیا؟ اللہ دے سامݨے جھکو، عاجزی کرو، معافی منگو، اللہ مسئلے حل کر ݙیسی۔ جیڑھا بندہ رمضان دا روزہ رکھے، اللہ اوکوں معاف کر ݙیندے۔ جیڑھا ماہ رمضان دی قدر کرے، اللہ اوکوں معاف کر ݙیندے۔ جیڑھا رمضان دے راتیں اچ قیام کرے، اللہ اوکوں معاف کر ݙیندے۔ جیڑھا لیلۃ القدر دی رات قیام کرے، اللہ اوکوں معاف کر ݙیندے۔ معافی دا ذریعہ ایہو ہے، جیڑھا کہیں ٻئے کوں معاف کرے، اللہ معاف کر ݙیندے۔ حضرات، رمضان تہاݙی ساݙی معافی دا ذریعہ بݨ کے آئے، سبب بݨ کے آئے۔ رل مل کے سارے اللہ دی بارگاہ اچ معافی منگو، یا اللہ غلطیاں تھی ڳئن، کوتاہیاں تھی ڳئن، ساکوں معاف کر ݙے۔ جیلے اللہ معاف کر ݙیسی، ول اللہ دل دے ارمان پورے کر ݙیسی۔